بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي نور قلوب أهل القرآن بنور معرفته تنويرا، وكسى وجوههم من إشراق ضياء بهجته نورا، وجعلهم من خاصة أهله إكراما لهم وتوقيرا، جعل صدورهم أوعية كتابه ووفقهم لتلاوته آناء الليل وأطراف النهار ليعظم لهم بذلك أجورا، فيا لها من نعمة طهر بها تطهيرا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، إله تفرد بالكمال والتمام وتقدس عن مشابهة الأنام، من اعتز بغيره ذل ومن قصد غيره ضل. وأشهد أن سيدنا وحبيبنا محمدا عبده ورسوله، بعثه الله رحمة للعالمين وقدوة للسالكين وحجة على الخلائق أجمعين. صل اللهم وسلم وبارك على آل بيته الطاهرين وأصحابه الطيبين وأتباعه الغر الميامين، وسلم تسليما كثيرا إلى يوم الدين. أما بعد، السلام عليكم ورحمة الله. اللهم اجعلنا من أهل القرآن، اللهم اجعل القرآن العظيم شفاء صدورنا وذهاب همومنا وغمومنا، اللهم اجعل القرآن حجة لنا ولا تجعله حجة علينا، آمين. سپاس بۆ پەروەردگار عز وجل، جارێکی تر بە لطف و کەڕەمی خۆی. پەروەردگار گومانی وامان وایە کە ویستی تەزکیەی نەفست هەیە، بۆیە ئیزنت داین لە دەرسێک لە دەرسەکانی تری تەزکیەی نەفسە، لە پاکردنەوەی نەفسی ماندوو پیس و گونەحبارمان باز لە بابەتە سەرەکیەکان و گرنگەکان بکەین بۆ ئەوەی کە نەفسی خۆمان تەزکیە بکەین. برانی خۆم هەوڵ بدەن هەموو کاتێک کە دێنە خزمەت دینی خوای گەورە بەدڵ بێن، هەموو هۆش و بیرتان لەسەر ئەوە بیت چۆن ئەم فەزڵە ئەم کارە پێغەمبەرایەتی عەلەیهی سەڵات وسەلام کە تەزکیە بەدەستی بێنێ، بیر لە هەموو شتێک بەلاوە بنێت، تەنها ئەوە نەبێ کە ئاەتەکانی خوا سوبحانە وتەعالا وتەکانی ڕەسوڵ الله عەلەیهی سەڵات وسەلام وتەی ساڵحین ببێتە شیفا بۆ دڵی ماندوومان. گەیشتین بە قاعدەی سێم، القورآن الكريم منبع التزكية ومعينها. لا شك كتابي خواي پروردگار سبحانه وتعالى كأعظم معجزي پیغمبري خوايا صلى الله عليه وسلم، وأنعم معجزي پیغمبري خوشويست عليه الصلاة والسلام، وأقوى سرتاوية بودروزبوني خيري جيل لآدم تاوكو قيام الساعة، باشترين أمت باشترين قوم كوا دروز ببن لسرزوي أمشين كوتي پیغمبري خوابنا عليه الصلاة والسلام. ئەمیش گەورەترین سەرچاوە کە لە ژێریا پەروەردە ببوون، کە لە ژێریا بوونە ئەو پیاوەی کەوا پەروەردگارە فەرمێ لەقەد ڕەضی الله عنهم، پەروەردگار ڕازی بوو لە قەومێک سێ سیفاتی کەمالیان تێدا بوو کە تەوحیدێکی ڕاستەقینە، کە تەزکیەکی پاک، کە خاوەن ئەخلاقێکی بەرز بوون. بەهۆی چی؟ تاکە سەرچاوە بەهێزترین سەرچاوە بۆ تەزکیەی نەفسی ئینسان، بۆ ئەوەی ببێت بە کەسێکی ڕازگۆ، بۆ ئەوەی ببێت بە مسلمانێکی صادق، ئەوەیە لە منبعی قورآن، لە کانگاوی قورآن، لە کانیاوی قورآن بێ ئەم تەزکیەی خۆی بکات. ئەو تەزکیەی ئەم کتابەی کەوا تەزکیەی دڵی پێغەمبەری خوای کرد صلی الله عليه وسلم، ئەو تەزکیەی کەوا دڵی پێغەمبەری خوای ئاوەدان کرد عليه الصلاة والسلام، ئەو قورآنەی کە تەأسیر لە دڵی ڕەسوڵ الله ئەکا صلی الله عليه وسلم، ئەم قورآنەی کە تەأسیری لە دڵی ئەبوو بەکری سەدیق کرد رضی الله عنه، کردی بەو ئیمامە عەظیمە. ئەو قورآنەی کەوا طه ما أنزلنا عليك القرآن لتشقى، دڵی ئیمامی عومەری گۆڕی، ئەم دڵە عەظیمە، ئەم دڵە جوانە، ئەم دڵەی کە پێشتر چۆن بوو لەگەڵ لات و عوزە، دوایی بە قورآنەکەی خوای گەورە بە تەأسیری کەلامی خوای پەروەردگار سبحانه وتعالى دوو خەتی ڕەش لەسەر دەموچاوی پەیدا بوو، بەهۆی ئەوەی ئەم قورآنە تەزکیەی نەفسی کرد، ئەم قورآنەی کەوا وای لە ئیمامی عوثمان کرد هەتا کۆتایی ژیانی نەتوانێ لەم قورآنە جیابێتەوە، هەتا کۆتاییەکەشی فەسەیەکفیکە هم الله لەسەر کەلامی خوای پەروەردگار وەفاتی کرد، کەمان ئیمامی عەلی ڕەزا و ڕەحمەتی خوای پەروەردگاری لێبیتن کەوا ژیانی هەموو بەو شێوە بووە. جا بۆیە نووسەر ئەفەرمێ سەرچاوە و کانگەی تەزکیەی نەفسی ئینسان و کانیاوی تەزکیەی نەفسی ئینسان کتابی خوای پەروەردگارە سبحانه وتعالى، کە خۆی فەرموویتی وەکو پەروەردگارە فەرمێ ئەم قورآنم دابەزاندووە کەوا شیفایە و ڕەحمەتە بۆ ئیمانداران و بۆ هەر کەسێک کە بێوێ سوود لە کەلامی خوای پەروەردگار
ببينت. يقول ابن مسعود بومان أجريت ورزا ورحمة خوالي كما في الصحيحين وكل الصحيحين هات وفرمي يا عبد الله رسول الله بيوتوا عليه الصلاة والسلام اقرأ علي القرآن قرآن بخوينا بصدلي چه بصدلي رسول الله عليه الصلاة والسلام كدو زار سينجي رسول الله باك رايتوا إنزا داوي أواكا كالكانياوي قرآن لكان جاي قرآن هشتا قرآني بسر دا بخوين دري بو قرآنك تواناي أوي هبي أو لتيابيني تياكان كبو هم عظمتي كبروردگار فرمي أم تيانك لقورترين دليلكاني بروردگار لخالقي خواهيك بروردگار سبحانه وتعالى إنزا تحملي أم تيانك كردو آوي ليدي خاشعا متصدعا من خشية الله أي قتلك بالصادقي بيت خزمتي قرآن أي أقر نفسك عاشق براستي بيت خزمتي قرآن أم قرآن الناطواني دليك عاشق بقوري ببيشك بويا رسول الله فرمي عليه الصلاة والسلام أي ابن مسعود اقرأ علي لسرم بخوينا قرآن الشفايك قرآن هادئك قرآنيك اطمئنان دا أبزيني تسردلي بيغنبري خو عليه الصلاة والسلام إن جاء فرمي فيقول ابن مسعود كيف أقرأ عليك وعليك أنزل يا رسول الله عليه الصلاة والسلام تون بخوينم لسر بيغنبري خو عليه الصلاة والسلام لكاتك أم قرآن بو تو دامزيوا معجزيك بو بال بشتي تو أي بيغنبري خو عليه الصلاة والسلام قال فإني أحب أن أسمعه من غيري من بيم خوشة كلامي خوام لغيري خوم جيم لبي كسيك بوم بخويني أم كلام شيرنا كشيرني إيمان التزكية لطل إنسان دروستك قال فاندفعت أقرأ في سورة النساء دستم بيكر كبسورة النساء أم صورتي كوابر لدروس أحكام شرعي فلما بلغت قول الله كاتيك جيشتم بوتي پروردگار سبحانه وتعالى كأفرمي فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا أبي حالي بيغنبرو عالي أو أمة القيامة تصوم كاتيك أو أمة دهندري وبيغنبري خو أبي الشاهد لسر أو أمته أويك زۆر جار دووبارەم کردەوە بۆیە دووبارە ئەەکەمەوە لە سەرەتاش وتمان ئەم دەرسانی کە ئێمە ئەخوێنن دەرسی تەربیە تەعلیمی نیە ئێمە ئەمانەوێ بەهۆی ئەم دەرسانە لە ئەڵڵا نزیک بینەوە ئەمانەوێ نەفسمان پاک بکەینەوە ئەمانەوێ کەسی مخلیص بین ئەمانەوێ کەسێکی چاک و پاک بین ئەمانەوێ کەسێکی لێبوردە دوور لە حەسەد و حبی دنیا ئەمانەوێ ئەوها بەو شێوە سوود لە دەرسەکان وەربگرین بۆیە پێغەمبەری خوا عەلەیهی سەڵاتو وەسەلام سەحابەشی لەسەر ئەوە پەروەردە کردووە جا یەکێک لەوانەی کە دڵ پەروەردە ئەکا وەکو پێشتریش باسمان کرد ئەوەیە کاتێک کە دڵ پەیوەندی بە قیامەت دەبەستێ پەیوەندی بە بەهەشت و نیعمەتەکان ئەبەستێ بە ترسی دۆزەخ و کارەساتەکانی ئەبەستێ سوێند بە لا ئیلاهە ئیلا الله ئەم قیامەتە ئەتوانێ بە قەدەری بە لەحزەیەک وەکو چاوتورکەیەک تەزکیەی بەنی ئادەم دروستکە تەزکیەی کەسێکی صادق دروست بکە بەنیەتێکی صادق بچێتە خزمەتی کتابەکەی خوای پەروەردگار سبحانه وتعالى اینجا کاتێک کە پێغەمبەر باسی مەشهەدی قیامەت ئەبیستێ ئەفەرمێ حەسبوک ئەفەرمێ بەسە پێغەمبەری خوا ئەخە قیامەت زۆر لەوە قورسترە کە ئێمە لێی تێگەیشتوین بۆیە ئێمە تەزکیەی نەفسمان نابێت چکە ترسی ئەم ئاگرە دۆزەخە ئەگە داخلی نەفسێک بێ شەهاوات چۆن لەو نەفسە خۆی ڕائەگرێ ئەگەر لە ناڕون لە تەلەڤای گوێ لێبی ئەو نەفسە بچێتە خزمەتی بەڕاستی ئەم ئاەتە عەظیمانەی ئەم ئاەتانەی کە پێغەمبەری خوای پیرەکە شەیەبەتنی هود وأخواتها ئەم ئاەتە عیظامانەی کەوە والمرسلات وإذا الشمس كورت أمانة قد دليك بيقين وبتدبر بيخوينه نفسي روش تزكي نفسي خوي أكاد بويا پیغمبری خو علیه الصلاة والسلام كباسي قيامت هاد آخر پیغمبران لقيامت ألين نفسي إنسان خمي أويتي كخوي درباز بيت زي من بيم خلقي كي ترى أو بكم إن جاء أفرميك حسبك ابن مسعود أفرمي فنظرت فإذا عيناه صلى الله عليه وسلم تذرفان كأتك سيدي تساوي رسول الله مكر عليه الصلاة والسلام ئەم کانیاوەی کە دڵی پێغەمبەری خوا وای بەهێز کردووە چاوی پڕ بوو لە گریان پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام ئەمە تەئسیری قورئان بۆ لەسەر دڵ و تەزکیەی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام و لەسەر دڵی ئەبوو بەکری سدیقش رضی الله عنه کاتێک کە رسول الله بەفیدای بین نخوش كود ولما اشتد برسول الله صلى الله عليه وسلم وجعه قيل له في الصلاة فقال مروا أبا بكر فليصلي وكان رسول كاتين وجا وتبا أبو بكر بيشني جيتان بو بكا قالت عائشة دايتي إيمان داران فرمي يا رسول الله
إن أبا بكر رجل رقيق. أي پیغمبری خوا عليه الصلاة والسلام أبو بكر أم قرآن نفسيكي واباچي دايتي كاتك كلامي الله أخويني سبحانه وتعالى برقنا قري تحملناك ئەگرێ نازانی چی بخوێنی لەبەرەوەی نەفس کە پاک بوو بەرگەی قورئان خوێندن ناگرێ ناتواني ئەم قورئانە بخوێنی نەگرێ کە دوای لە ئەقوالی سەلەف دێنێ سەر ئینجا فەرمووی فإذا قرأ غلبه البكاء يا رسول الله كاتك أفرمي بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين برقي أم كلام عظيم و كلام شفاء ناقري بروي أمانة بيشتر پروردي دستي تون أمانة لكانياوي قرآن نفسيان تواو باك بوي توا خاوان دليكي زور لو نرمترن كإيمالي تيكين بويا دل كنرم بو نفس كباك بو قرآن بخويني إلا أقريه كتيالة برانبر بقرآن بقريه دلي بني آدم تون ناقريه كبارتا قوشتيكا بويا أفرمي أمري بيبك بلان دايك من عائشة وصفي سيدنا أبو بكر الصديق ما بوكا وعبد الله كوري شدادي كوري هاد فرمي نويجم أكرد لا بشتي إمامي عمر سمعت نشيج عمر بن الخطاب رضي الله عنه وإني لفي آخر الصفوف جيم ليبونا لا نيقرياني إمامي عمر رضا ورحمتي خواهي لبيم لآخر الصف بوم شكواي خوي أكر إنما أشكو بثي وحزني إلى الله أم شكوايك سيدنا پیغمبر يعقوب عليه السلام كردي إمام عمر رضي الله عنه أوش أي خوين توكو ويش شكواي خوي بو پروردگاري بكا پروردگار شكايتي خوم وحالي خوم أمي أو أمتي محمد عليه الصلاة والسلام لا يتوأكم فرمي جيم لقرياني چي زور بشدت بو كمل كوتاي صفكانا لدواي إمام نجم أكر رضا ورحمتي خوي پروردگاري ليبي إنجا أم قرآن التأثير چي زور خيالي هي لسر تزكي نفسها أو نمونيك إستا إيليم يشكل النمونة عظيمة كان يشكل لقورترين دليل لسر أوي سوين با الله أو كسيبيت خزمتي كتابي الله بدليكي باك بعقليكي صاف لشوينيكي باكا وكو إمام ابن القيم أفرمي إذا أردت الانتفاع بالقرآن فاجمع قلبك عند تلاوتي تؤجر التوي قرآن ببيت الشفاء ببيت النور ببيت هداية تزكي نفسك بك أبي لكاتي قرآن خويندنا دلت باك بي دلت كوب كي واتا هيت شتيق لدلت نميني تنها همت لكاتي قراءة قرآن هداية قرآنك شفاء قرآنك رحمة قرآنك تزكي قرآنك داخلي نفسك وكاتا والله بيش داخستني قرآنك تو بروبومي قرآنك تورقت ويقينت بوهبه وكو أم قصة إيمانيا أم تيروكك لبربكن أو لبركنيناك وكو لبركني زمان بومي بيليوا لبريك لكاتي أو تشيشانيك ديتا سرد بزانة توش وات في أكري بزانة قرآن وات تزكي نفسي تو يكرد وجيبكنا كاتك تيروكي زور ناخوش ودل إيش لقرآن أبيستين أميش قصي دايك من عايشة رضا ورحمتي خواهي پروردگاري لبي كاتك داوين بيسيان دا بال دايكي إيمان داران رضا ورحمتي خواهي لخوي وباوشي بي دا أما التأثيرية زوري لا ضلي أبو بكر الصديق رضا ورحمتي خواهي پروردگاري لبي زور دلي پیغمبري خواهي دلي پیغمبر عليه الصلاة والسلام ودلي أبو بكر شي أزيد دا بويا پیغمبر عليه الصلاة والسلام بيستي يچك لوانا كوا أزيتي دايكي إيمان داراني داوا مستح كرابوريتي بورزايتي كتمني توار صال بوا خوي بخيوي كردوا خوي نفقي كردوا خوي آقاي ليبوا إنزا بي بجداري أوي بكا وكو زوريك لا خلشي أمرو أو بري خزمتي ديني أكي خزمتي دنيوي أكي دوائي لهمو كزياتر أزيات الددا لهمو كزياتر بختانة بوكا لهمو كزياتر لكاتي تشيشي بشتد لي أكا أما الطبعي خلقي أمرو يكزار زورا كأوكاتي أبو بكر الصديق أما يبيني زور بيتيك تقينا كسي كنام ناسي كسي كدورا كسي كفضلي إيمي لسرنيا بس أوي كفتو فضل دسري بيوست لهمو كزياتر بال بشتيد بكا لهلد ببوري والله مع الأسف كإنسان پروردي دستي قرآن نبو تزكي خوي نكرد بو بو قرآن جوانا لسسيري أبو بكر صديق نبي والله هر أولي تصاوري أكري خوي قول بنامام دا إنزا فرمي كان سيدنا أبا بكر رضي الله تعالى عنه ينفق على صحابي اسمه مصطح وكان ابن خالته تكلم مصطح في أمنا عائشة صلى صديق من عائشة أكا لكاتك كهنديك للصحابي تريش إنزا پروردگار دواي أوي كبراءتي أم آفرة عظيمة ونوراني كدابزان إمامي أبو بكر بانجي كربو مال فرموي أي مصطح من پروردم كردي 8 سال بو نفقم داي آقام ليتبو خزمتم كردي قينا خلق كاني ترك قصيان كن كشتيان وتو بدم
دایکمان عایشە یەک ئافرەت یەک سەحابیەکی ئەنساریە وەکو حەسان یەکێکی تر ئافرەتێکە ئەلمیهیم عەبدوڵای کوڕی ئوبەی منافقە بەڵام ئەی مستەح تۆ نابوایە وا بکەی تۆ ئەگەر دیفاعیشت نەکردبایە ئاقل شەی ئەبایە دەمی خۆت بگرتبایە ئەم دەرسا ئەمە بابەتەکەمانی وای نییە کە چەندین دەرسی عەظیمی تێدایە لی دەربینین کە ئێمە فێرە عەقڵ و ئەخلاق و وەفاءەکە لە کاتێککە لە هەڵس و کەوتی ڕۆژانەمان بەتایبەت لەگەڵ نزیکەکانمانە لەگەڵ ئەو کەسانەی فەزلیان لەسەر ئێمە هەیە بەتایبەت فەزلی دین فەزلی عیلم ئینجا فەزلی دنیەوی ئەم دەرسە عەظیمە لە ئەبوو بەکر و لە میستەح فێرە بین بەڵام ئەمە دەرسێکی زۆر عەظیمە ئەو کەسەی لەسەری پەروەردەبی کە ئەنەه ئەو ئاەتە بۆ ئەو دابەزیوە کە ئەنەه لێ خوشبوونی خوای گەورەی بۆ خۆی مسۆگەر کرد ئەمە بەس بە تەزکیەی نەفس ئەکرێ بەوەی کە لە مەنبەع و لە کانیاوی قورئان ئینسان دەتوانێت ئەو لێبوردەی عەظیمە لەو کێشە گەورە لەم کارە ساتە گەورەیە قسەکردن لەسەر عیرضی ڕەسوول الله صلی الله عليه وسلم لەسەر کچی ئیمام ئەبوو بەکری سیدیق رضی الله عنه لەسەر ئافرای کردێک خودی خۆی فەزلێکی تایبەتی هەیە پەروەردگار سەلامی بۆ ئەنێری کەسێک بێ قسە بکە بەم شێوەیە لێبوردنی گەلێک زەحمەتە گەلێک قورسە زۆر لەوە کەمتر لە نێوانی دوو خۆشەویست دوو برادر تەڵەبە و مامۆستایەک ڕوو ئەدا ئەمڕۆ بە ساڵ کێشە حەل نابێ بە ساڵ ئەمینێتەوە درۆی تێئەکەوی کۆمەڵێک شتی تێئەکەوی بەهۆی چییە بەهۆی ئەوەی هەردوو لا تەزکیەیان زەعیفە یاخود یەکیان لاوازترە بۆی ئێمە پێویستە لەسەرمانکە ئەم تەزکیە کاری لەسە بکەین ئیشی پێ بکەین چکە بەختەوەری دنیا و قەبر و قیامەتی پێوە پەیوەستە وەکو ئەبوو بەکری سیدیق رضی الله عنه کە ئەفەرمێ ئەی میستەح خۆ تۆ لە عائیلەی من بووی و ئەنتە فی عیالی لەناو ماڵی من گەورە بووی وەکو عائیشە وەکو ئەسما وەکو مناڵەکانی ترم بەلەبەر چی شتێکی وات کرد کە تۆ لەو ڕۆژەی باوکت نەما وأنا أنفق عليك وأكسوك حتى بلغت ما قطعت عنك نفقة إلى يومنا هذا والله إنك لرجل لا وصلتك بدراهم أبدا ولا عطفت عليك بخير أبدا ثم طرده أبو بكر وأخرجه من منزله فنزل القرآن داي أبو بكر لي تربو فرمي والله هيتي تربارت نادمي والله هیچی تر بەزەیم پێت نایەتەوە بەخێر بڕۆ لە ماڵی منیش بڕۆ دەرێ سبحان الله ئەبێ غەڵەتەکە چەند گەورە بێ ئەم ئیمامە گەورەیە بە ئاسانی چۆن تووڕە ئەبێ کە باشترین دڵ لەسەر زەوی لە دوای پێغەمبەران دڵی ئەبوو بەکری سیدیقە بەڵام هەندێک کات هەڵا زۆر گەورەیە بەڵام دائیمەن هەرچەند هەڵە گەورە بوو ئەهلی تەزکیە سەیری قورئانەکەن بە لێکدانەوەی خۆی سەیری کێشەکە ناکە بە قورئان سەیری کێشەکە ئەکە بزانی خوای گەورە چۆن سەیری کێشە گەورەکە ئەکە پەروەردگار چ ئەمرێکی پێکە نەک ئەو بە عەقڵیەتی خۆی لێک بداتەوە بە دنیا لێک بداتەوە بە جاهلیەت بێم لێک بدەمەوە نا بەڵێ گەورەیە ئایا شتێک لەوە گەورەتر هەیە قسەکردن لە عیرضی ڕەسوول الله صلی الله عليه وسلم لە قچی ئیمام ئەبوو بەکر تەبە ئەمە ئیبتیلایەکی زۆر گەورە بۆ خوای گەورە پەنامان بدالی بەڵام پەروەردگار ویستی وایە کە باشترین جیل خاوەن تەزکیەیەکی نەفس بن تەواوی تووڕەبوونیان بۆ پەروەردگار بی سبحانه وتعالى اینجا ئەفەرمێت کاتێک کە ئەم سەحابێ بەڕێزەی دەرکرد لەبەرەوەی ئەم سەحابە سیفاتێکی تریت هەیە کە ئەمڕۆ پشت لەو سیفاتە کرایە کاتێک کەسێکی ئەهلی فەضل کەسێک کە خوای پەروەردگار حەسەناتی پێدا بە تایبەت حەسەناتی گەورە هەڵەیەک دەکا پێویستە ئەم هەڵەیە زۆر زیاتر ئەم کەسە لێبوردنی لەسەر بێت ئەم کەسە زۆر بەهێزتر بێت لەوەی کەوا ئینسان بتوانێت بەرامبەر ئەو جۆرە کەسانە لێبوردنی هەبی ئەم سەحابە مهاجیر بووە سەحابەیەکە فی سەبیل الله لەگەڵ پێغەمبەری خوا بوو عليه الصلاة والسلام اینجا پەروەردگار بۆ تەزکیەی دڵی ئەبوو بەکر زیاتر رضی الله عنه بۆ پەروەردەبوونی ئێمە بە تایبەت کە ئەمڕۆ زۆر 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 زەحمەتە کەسێک بدۆزیەوە ئەو سیفاتەی ئەبوو بەکری سیدیقی تیابی بەم شێوە تەزکیەی دڵی خۆی کردبێ بۆی برانی من ئێمە کە دانیشتوونە بۆ پەروەردەبوون لەو ئەخلاقە لەمڕۆوە هەوڵ بدەین ئەم تەزکیە لە دڵی خۆمانە جێبەجێ بکەین کاتێک کە کێشەم ئەبێ بە قورئان سەیری مقابل بکەم بزانم خوای پەروەردگار مەجالی لێبوردنی داوە ولا كاتي لبرنك تسيو تو پروردگار إنزا فرمي عز وجل ولا يأتلي أولو الفضل منكم والسعة أن يؤتوا أولي القربى والمساكين والمهاجرين في سبيل الله وليعفوا وليصفحوا ألا تحبون ألي ردلي أبو بكر يكبار سبوا ألي رب ديار كوت كقرآن تن تأثيري هب ولا صدلي صحابة لي رب ديار كوت كمنبع معيني دلي إيمان دارو تزكيو بأخلاق صحابة بتايبت إمامي صحابة كان أبو بكر تنها قرآن بوا بويا أي مكة پروردنين پشتمان لقرآن كردوا
ئیهمالی قورئانمان کردووە، نا ئەو ئیهمالەی کە خوێندنی مەبەستمان پێی تەجوید و جوان خوێنی حرفەکەی بینە، تەدەبور لە کەلامی خوای پەروەردگار سبحانه وتعالى وا لە ئینسانەکە ئیمانێکی ڕاستەقینە، تەزکیەکی ڕاستەقینە و ئەخلاقێکی کەمالی بەنسیبی وەکو ئەبوو بەکری سدیق. تۆ سەیری ئەم دڵە، سەیری ئەم تووڕەیە، سەیری ئەم عیبا، ئەم ئیبتیلایە قورسە، ئەم کارەساتە قورسە، ئەگەر بە عەقڵ لێک بدەوێ ئەڵێ قەت لێ نابورم، قەت لێی خۆش نابم، چۆن کەسێ لە کەسێ خۆشم قسە لەسەر ناموسی منی کردووە، بەڵام ئەمە دینە، ئەمە تەزکیە، ئەمە کتابی خوای پەروەردگارە، میزان بێ لە هەڵس و کەوتت، نا بە عەقڵی ئێمە کە ئەمڕۆ بە عەقڵ شتەکان لێکە دەنێ و کێشەکان بە عەقڵ و بە عەشایری و بە جاهیلیەت دەمانەوێ حەلی بکەین، بۆیە حەل نابی. ئەمما ئەگەر دڵێکی ئەبوو بەکرمان هەبێت ڕەزا و ڕەحمەتی ئەڵڵای لێبی، تەزکیەی ئەبوو بەکری سدیقت هەبی ڕەزا و ڕەحمەتی خوای لێبی، شوێنی کەلامی خوا بکەوین و بە وەکو ئیمام ئەبوو بەکر و ئیمامی عومەر كانوا وقافا عند آيات الأجر تو راس بكي ضليكي باك وتزكيكي نفسد بي أبيك كلامي خوات زي بكي إن جاء فرميكاتك أبو بكر صديق أمي بيست ألا تحبون أن يغفر الله لكم والله غفور رحيم. آية بيتان خوشنية بتايبت تو أبو بكر بيت خوشنية ليت خوش من بوي كالبرايا كتخوش بي أبي أبو بكر لتجاني كابي كام آياتي بيست الله بدلي أبو بكر أفرمي يا أبا بكر بيت خوشنية اللي تخوش بن بلي خوش بون لم يصطحى ألا تحبون أن يغفر الله لي تخوش بيا أبو بكر بزان التزكية تن جرينجا تن رحمته تن شيء إما حلقة وتن سبب شي قوري أمره كلنا مسلمان ناقم بيك سببي نبوني أو تزكية نبوني ليبردنا باك نبوني نفس لحقد وغل كناتوانين باك بينو لو نخوش يعني كقتل ناقر بقيني كتازال نبين بسر أو نخوش إنزا فبكى أبو بكر ليرة إمامي دل باك خاوى نفسي كي تزكية لخزمتي قرآن و پیغمبری خوا عليه الصلاة والسلام خزور گرینگە کاتێک کە پیاوە گەورەکان ئەگرێن لە گەورەترین پیاوەکانی سەرزەویش دوای پێغەمبەران عليهم الصلاة والسلام أبو بكر فبكى أبو بكر فقال أحب أن يغفر الله لي پێم خۆشە الله لێم خۆش بی هەموو کێشەکەی لەبیر کرد کچی خۆی لەبیر کرد ئازاری دڵی خۆی لەبیر کرد ئەو هەموو شتەی کە ئەو هەموو سوێند و ئەو هەموو بۆ الله قسەی کرد سبحانه وتعالى الله فەرمانی دەرکرد الله فرمي أبو بكر أمن أو كسانم خوشوي كنفسيان باكا كنفسيان باكترا وأو كسانم خوشوي لبر من ليبردنا أمش بكم كس أكري كم كس أطواني لكاتي تشيشة قرآني خوال سر خوي تدبيركا كم كس أطواني لكاتي تشيشة بيسل ميني خاون نفسي كي تزكية أمانة بچي أكري بكسي صادق تو أما بكسي دكري شوين إمامي أحمد بكوي تو دو صار لزيندان لسر قرآنيش زیندانی بکرێ ئەزیەتت بدەن ئازارت بدەن بە نەخۆشی زیندانیشا بمری پێش ئاخری ئاەتێکی قورئانە خوێنیتەوە لیمەن غەفەرەوە سەبا ئەو کەسانەی کە لێبوردنە ئەفەرمی خوایە ئەوە لە هەموو سجینەکانیش خۆش بووم ئەوە بە دڵی کەسێک ئەکرێ بەلاش پلەی ئیمامی ئەهلی سوننە وەرەگرێ بەلاش خوای گەورە ئەم ناوە گەورە مەذهبە گەورەی دا بە ئیمامی ئەحمەد تۆ کەسێک لە پێناوی ئەڵڵاش ئەزیەتت بدا گەردەنی ئازاب بکە ئەوە مەذهب و تەزکیەکەی ئیبن تەیمیە ڕەزا و ڕەحمەتی خوای لێبی کەوا یەکێک لە کتابە بە قوتەکانی کە لەسەر ئیمام ئیبن تەیمی نووسرا بخوێنمەوە عەبقەریەت و شەیخ الئیسلام ئیبن تەیمیە گەورەیی عەبقەری ئیمام ئیبن تەیمیە یەکێک لە خاڵە گرینگەکانی چییە كان لا ينتصر لنفسي إمام ابن تيمية رحمة الله لبي قد دفاعي لنفسي خوي نكد ولقى الصوفية لقى أشعرية لقى ماتريدية لقى خوارجية لقى مرجئية أبدا إمام ابن تيمية كان صفاتي وابوك إعلاء كلمي الله بك سبحانه وتعالى وزور لي بردبوة بويا كاتك طلبيك وتيا إمام أمره يتشك لا دژمنە سەرسەختەکانت مرد زۆری پێ ناخۆش بوو بۆ پێی ناخۆش بوو وتی خۆ من کێشەی نەفسیم لەگەڵی نییە تۆ ئەو مژدە دەدەی بە من پێم خۆش نییە بە تایبەت مسلمانێک کێشەم لەگەڵی پێم خۆش بی پشتی حیا کێشەی بەسەردابی ئاذەن الله ئەمە دڵی ئەصحاب و ئیمام ئەحمەد و ئیمام ئیبن تەیمیە نیە ئەبەدەن بۆیە برانی خۆم تەزکیە نیعمەتەکەی لەوەیە ڕەحمەتەکەی لەوەیە کاتێک کە ئینسان بە پشتیوانی خوای گەورە تەسلیمی کەلامی خوای پەروەردگارە بی دێتە خزمەتی قورئانەکەی خوای پەروەردگار ئەو دڵە پاکەی بەنسیبە بی کاتێک کە ئینسان ژیانی سەلەف ئەخوێنێتەوە سەری ئەسوڕمێ لە تەزکیەی وانە تەزکیەوە لە ئینسانەکە کاتێک کە قورئانە خوێنی خۆی پێڕانەگیری بۆیە کانە سەلەف ئیذا مەڕە واحد منهم
بآيەتی سەجدا ئەگەر یەکێک لە پیاو چاکانی سەلەف ڕەحمەتی ئەڵڵایان لێبی بگەیشتونە بە ئاەتێکی سەجدا خەڕوا سوجەدەن وەبوکیە پەروەردگارە فەرمێ زوو بڕۆن ملکەت بن سوزدە بەرن بۆ ئەڵڵا بەڵام بە چی شێوەیەک وەبوکیە زۆر بگرێن لە سوزدەیە یعاتیبو نەفسەهو نفسی خۆی معاتەبە ئەکرد بۆ ئەگەر نەفس تەزکیە بکرێ لە کاتی قورئان خوێندرە ناتوانێ نەگرێ ئەوەی بیرەکەوێتەوە چیا ئەگری ئەی نەفس تۆ ئەگەر گوناحت نەکردوایە نەزەرت نەکردوایە زینات نەکردوایە ئەگەر حەسوودیت نەبردوایە ئەگەر غیبەت و نەمیمەتت نەکردوایە ئێستا نفسێکی پاک نفسی پاک ناتوانانی بەرامبەر بە کەلامی خوای پاک خۆی ڕابگرێ ئیلا ئەگریێ ويعاتب نفسه إذا لم يبكي ويقول هذا السجود فأين البكاء أما سوزدي أي كوا قريانك أما بيواني سلف وأي خيزانك أي آفرتي سلف أي تأثير قرآن لستزكي آفرتاني سلف رحمتي خوان ليبي كاتك كبيغمبر عليه الصلاة والسلام بزينب أفرمي شو بك زيدي بلام رتي أكاتوا لبروي الله من قريشي حرم أبيش مولايا بەڵام پەروەردگار ئاەت دابەزێنی وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم نابێ بۆ ژنێک کە تەزکیەی نەفسی خۆی بێ کە بێ نەفسی پاک بێ دوور بێ لەو بیرکردنەوەی کە بڵێ نەفسی من شتێکە نەفسی مقابلم شتێکە ئەهلی تەزکیە قەت خۆیان بە باشتر نازانن لە کەسێک مامۆستایەک تەزکیەبی خۆی لە تەڵەبە بە باشتر نازانی وەستایەک خۆی لە شاگردەکەی بە باشتر نازانێت دەوڵەمەندێک خۆی لە فەقیر بە باشتر نازانێت ئەگەر تەزکیەی نەفسی خۆی کردبی لەبەرەوەی تەقوا معیاری چاچیە لای الله سبحانه وتعالى بەڵام کاتێک کە ئەم ئافرەتە عەظیمە ئەم ئافرەتە گەورەی کە پێشتر مصر بوو لەسەرەوەی شووی پێنەکە دیفاعی لە حوڕیەتی قوڕەیشیەتی خۆی ئەکرد پەروەردگار ویستی ئەم نەفسە پاکاتەوە ئەو نەفسە پاکتر بکات کە پابەندی بکا بەوەی نەفس کاتێک مەولایە ئەگەر هاتو بۆ غەیری ئەڵڵا کاتێک عەبدە کاتێک خزمەتکارە ئەگەر خزمەتکاری نەفس و شەیطان و زاڵمەکان بێ بەڵام مادەم مسلمانە ئەصحابی محەممەد عليه الصلاة والسلام تربى في بيت النبوة مادەم لەناو ماڵی پێغەمبەری خوا پەروەردە بوو عليه الصلاة والسلام کاتێک زەینەب گوێ لەو ئاەتەی ئەبی بەبێ قیل و قال بەبێ هیچ وتەیەک یەکسەر سبحان الله ووافقت وتزوجت زيدا يكسر رازي أبيت سبحان الله لم قم إن زكاتك آية حجاب دا أبزي وليضربن بخمورهن على جيوبهن شوى مجالي أويني بتسنزل بكرا أفرمي امتثلت نساء الأمصار وشققن مروتهن واعتجرن بها وتغطين فصيرن كالغربان حتى آفرت بولا مدينة جلي خوي دادريو همو خويان دابوشي طاعة لله عز وجل باش أقر أو نفس التزكية نبي تبو دليك شهوتي تيانبو تبو دليك عذر نينتو تا بياني ديقينا بياني أسم أي كرم تزكية نفس لينا قري هيت كاتك أو تي خواي پروردگار بش جيب خي وتي رسول الله بشيني عليه السلام تزكية لينا قري تسليمي شهوات بي تزكية لينا قري وآفرة بيتسا نبستي تزكية لقيمي حياة وشرم نبي تزكية واي ليكا كبوشيوا لەگەڵ فەرمانی خوای پەروەردگار هەڵسو کەوت بکات بۆیە زۆر گرینگە ئێمە تەرکیز بکەینە سەر ئەم قورئانە عەظیمەی کە خوای پەروەردگار وەکو ڕەحمەتێک دای بەزاندووە وەکو هیدایەتێک اینجا نووسەر ئەفەرمێت لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة پەروەردگار منەت ئەکا لەسەر ئێمە کە پێغەمبەرێکی بۆ ناردوینە عليه الصلاة والسلام تەزکی ئێمە بکە بە قورئانەکەی خوای گەورە بە وتە شیرنەکانی خۆی عليه الصلاة والسلام فأعظم ما تزكو به النفس القرآن الحكيم القرآن الكريم باشترين شتێک بەهێزترین شتێک پاکترین شتێک کە نەفس پاک بکاتەوە کەلامی ئەڵڵایە سبحانه وتعالى ئەو کەلامەی خوای پەروەردگارە فەرمێ شیفایە بۆ دڵە نەخۆشەکان و بۆ نەفسە پیسەکان بۆیە ئینسان پێویستە زۆر لە خزمەت کەلامی خوای پەروەردگار بی زۆر دەست بە قورئانی خوای پەروەردگار بگری زۆر تەدەبڕ بکە لە کەلامی خوای گەورە بە تایبەت لە مانجی ڕەمەزان کە نزیکە ئەم مانگە بکاتە ئەوەی کە مانجی ئەم ڕەمەزان ئەگەر ئینسان سێ خاڵ لە مێشکی خۆی دەست نیشان بکە ئەتوانێت باشترین تەزکیەی خۆی بکە بەم سێ مەفهومە بچێتە ناو ڕەمەزان بە پشتیوانی خوا بە بەروبوومەکی زۆر دێتە دەرێ ناوی لێ بنێ مانگی الشهر التغيير الشهر التربية الشهر التقوى ئەم سێ لە پێش چای خۆی دابنێ بە پشتیوانی خۆی پەروەردگار سوودێکی زۆر گەورە ئەبینێ لەوەی کە
ڕەمەزان مانجی گۆڕینە، ڕەمەزان مانجی پەروەردەبوونە، ڕەمەزان مانجی دروستبوونی تەقوا و پاکبوونەوەی نەفسی ئینسانە. بۆ ئەو مەبەستە خوای پەروەردگار واجبی کردووە لەسەرمان کە ساڵی جارێک تەبێ تەزکیەی ئینسان بە 30 ڕۆژ لەسەر یەک پاک بێتەوە، چکە یەکێک لە گرنگترین کارەکانی تەزکیە سیامە، جونەیە، وقایەیە لە شەهەوات، بە تایبەت کە ئەمڕۆ باڵی بەسەر دنیا داگرتووە. بۆیە گرینگە کە تەرکیز بکەینە سەر ئەوەی باشترین شتێک کە تەزکیەی بەنی ئادەم بکە هو کتاب التەزکیە ومنبعها ومعینها، کانگە و کانیاوی تزكية نفس كلامي خواهي پروردگار سبحانه وتعالى. فمن أراد لنفسه التزكية فليطلبها في كتاب الله. شيء صادقة لسر أويك تزكية نفسي خوي بك بابتي قصة كي سيدنا أبا بكر دوبارة بكاتوا با أو حالة بين تبرتايقو، يعني من أتوانم كيشي چوا قورم بيت تبرتاو كسيك أو ها أزيتي من بدا قصة ناموسي من بكا بشتوانم لبر بتزكي قرآنيا ولامي بدمو ليبور دبن بلي إنسان كاتك دلي باك بي، كاتك نفسي باكا أتواني همو موقفيكي قورة بنويني بپشتیوانی خواهی پروردگار. اگر هاتو بتایبت زور لخزمتي قرآنك بو بنيتي شفاء، بنيتي هداية، بنيتي نور كپروردگار فرمي ام قرآنم دا بزواندو تاريكاي دل در اینم روناچی ایمانو قرآن داخلي او دل اكم. انزا ابن عباس فرمي ضمن الله لمن اتبع القرآن أن لا يضل في الدنيا ولا يشقى في الآخرة، ثم تلا فمن اتبع هداي فلا يضل ولا يشقى. پروردگار زماني داوة گرینتی بو هر کسیک شوینی قرآن بکوی سیری لفظك بکا. افرمیتی لمن اتبع القرآن او کسیک شوینی قرآنی پروردگار کوی تدبرا و عمل او کسی که تدبر لقرآن که بنیتی کار پیکردن بکتابی خواهی پروردگار گرینتی او ایدایتی ام کسا نابی گمرابی کواتا اگر مفهومی عکسی و تکی ابن عباس ورگرین کاتی که بنده رضا و رحمتی خوی باو هەڵەیەک دەکا کاتێک کە تووشی گومڕایی وە لە عەقیدەی لە تەزکیەی لە ئەخلاقی شوێنی قورئان نەکەوتەوە بەقەدەر گومڕاییەکەی پشتی لە قورئان کردووە. بەڵێ لەوانەیە حافزیش بی، بەڵێ تەجویدێکی باشی بزانێ، قوڕائێکی بەقووەتیش بی، بەڵام لە کاتی کردەوە بە دیارەکەوی چێ ئەهلی قورئانە. اینجا فەرمێ لە ئاخیرەتیشا تووشی نەکبەتی نابی. ئەو جەم ئاەتی خوای پەروەردگاری خوێندەوە رضا و رحمەتی خوای لێ. وقال تعالى يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. پروردگار فرمي اي خلقنا قرآنكم دابزاند و آموشگارية براني خوشيستم دائما هول بدن للفظي قرآن تبكين. پروردگار فرمي موعظة وتقصر لقد دلت اكا. قرآن آموشگارية بو نفس، قرآن آموشگارية بو عقل، ايوانية بس بجوي جويلي رابقري. موعظة لقد دل قصدك بو پاک بوونەوەی دڵ، بۆ پاک بوونەوەی نەفس. بۆیە سەحابە بەو شێوە لە قورئان تێگەیشتە بوون، توانیان بە خیلالی مدەیەکی زۆر کەم کەوا تەئسیری ئەم قورئانە لەسەر دڵیان بکە و تەزکیەی نەفسیان بکە. وشفاء لما في الصدور. پروردگار فرمي شفاء بو اوي لنا صدر انسان لشهوات لشبهات. انجا فرمي وهدى ورحمة للمؤمنين شاندرا ورحمة بو دنياي بو قبر قيامتي شي بتعبت أويك إيمان دارا. قال ابن القيم القرآن هو الشفاء التام من جميع الأدواء القلبية والبدنية وأدواء الدنيا والآخرة. أم قرآنا شفايك تواوى بو هرتي نخوشي هيا أم نخوشي لروي قلبت بيت وكو شهوات وشبهات، وياخذ نخوشي بدنيش بي لها ششبي وكو أمرك نخوشي زورة وأدواء الدنيا والآخرة وعلاجيكي بنبري بهيزي دنيا وآخرة بوهر نخوشي. وقال تعالى الذين آتيناهم الكتاب يتلونه حق تلاوته أولئك يؤمنون به. فرمي پروردگار او کسانی کوا کتابی الله اخوینوا حق تلاوته أولئك يؤمنون به. حق تلاوته معنايتيا فرمي وتلاوة الكتاب حق تلاوة تكون بقراءته وحفظه وفهمه وتدبره والعمل به. أويك بند بيخوينيتوا لبري بك ليتي بك تدبري قرآني پروردگار وكاري بي بكاتن تكاتيك إنسان تدبري بقرآن كدو ولا قرآن تيجيشتوا أو كاتيك شوين قرآنك أو كاتيك حكم بقرآنك أو كاتيك أخلاق وتزكيك ربط بقرآن أو كاتب بابزاني تدبري لقرآن كدو أجنا بس قارئ إيش قرآن. بوي إنسان أتا تدبرنك ناتواني كار بقرآن بآساني بك، ناتواني تزكي نفسي خويك إلا بتدبر لكلامي خوي پروردگار نبي إلا بو نبي كپروردگار فرمي حق تلاوتي. حق تلاوة أو يا إنسان تدبر عمل بقرآنك خوي پروردگار
كما فسره بذلك الصحابة والتابعون. وكو الصحابة والتابعين أم تفسيرها. وقال ابن مسعود: كان الرجل منا إذا تعلم 10 آيات لم يجاوزوهن حتى يعرف معانيهن والعمل بهن. أفرمي عبد الله كوري مسعود: يشيك لإيما بياويك لإيما حتى دآيات فير نبوي زياتري نأخوين لو دآياته دآيات فير أبو أتسول لمال أحكام كاني تزكيكي أخلاقكي عقيدكي أو آيات تسيبو أحكام هموي ورأكر هموي زيبتي أكر أهاتو خزمتي كان ياو كان قاوي أم قرآن بوي دآياتي تر لآية كاني توحيد وتزكي وأخلاق وربقري حتى وكوبا مديكي زماني پروردگار أم جيليك و هاوشێوەیان دروست نابێتەوە نە لە پێش نە لە پاش بەهۆی ئەوەی کە زۆر صادق بوون لەگەڵ قورئانەکەی، زۆر متمەسیک بوون بە قورئان، زۆر بە گەورە و بە ڕەحمەت و بە شیفا سەیری قورئانیان کرد، بۆیە زۆرترین سوودیان لە قورئانەکەی خوای پەروەردگار بینی. وقراءة القرآن دون فهم معانيه أو العمل بما جاء فيه لا تعد تلاوة بحق. كاتك كسك قرآن خويني بلان تيناغا لكلامي پروردگار ولما بس تداب زيني كلامي خواهي پروردگار تيه لم قرآن وصفات كان وهدف سرچكاني أم قرآن تيه وكاري بيناك أم كسلوان حساب ناكري كحقي قرآن خويندني دابي ويان بيبوترك أهلي قرآن ومحرومي شبه لبروبومي قرآن إلا أجركي بودميني أقرنيتي كي هبت بويا فرمي ولذا يقول فضيل بن عياض: إنما نزل القرآن ليعمل به فاتخذ الناس قراءته عملا. قرآن دابز وكاري بيبكين، قرآن دابز وبيكين الشفاء الشهوات وشبهات ما تزكي نفسي خماني بيبكين، بلام خلچی قراءەکەی کردە عمل و ئەزانی گەر قورئانی خوێن ختمی زۆر کرد ئیترەوە کاری بە قورئانی خوای پەروەردگار کردو ئەبەدەن نەخێر. ئەم قورئان خوێندنە نییە، قورئان خوێندن ئەوەیە کە کاری پێ بکەی، ئەوەیە کە تەئسیری لەسەر دڵی ئەبوو بەکری سیدیق رەضی الله عنه لە کاتی کێشە ئەم قورئانە تەئسیری هەبی لەسەر عەقڵ و هۆش و سەبر و ئارامت، کێشەکانت بە قورئانی خوای پەروەردگار حەل بکەی، ئەو کات تەزکیەت وەرگرتووە لە کەلامی خوای پەروەردگار. وإذا أكرم الله عبده بتلاوة القرآن وتدبره ومجاهدة النفس على العمل به نال من التزكية أوفر نصيب. إنجا فرمي أو كسيك الله ريزي لنا خايقر أو فضلي بيدا ببنديك كتابي پەروەردگاری خوێندەوە تدبري كل كلامي خوای پەروەردگار واتە بە عەقڵ و بەدڵ و بەمێشتی خۆشی لە کاتی قورئان خوێندنەکەی هەبوو بەو نیەتە خوێندیەوە کە شیفا لەو قورئانە وەربگرێ نفسی پاک بکاتەوە. وكو عبد الله كوري مكتوب: عبس وتولى أن جاءه الأعمى لعله وكو خوي پەروەردگار لباسي تزكي أم صحابة فرمي هاتبو وبو قرآنش أيو تزكي نفسي خوي بكات تو كاتي كدي خزمتي قرآن نيتكت حاضر كپەروەردگار أموي أم قرآن ببيت شفاء بو ظلم بو جيانم بو أخلاقم بو عقيدم بو كرينم بو فروشتنم بو كيشي عائليم بو كيشي اجتماعيم بو همشتيك أم قرآن شفايك عظيمة بتايبت كانيا و سرچاوي تزكي نفسي إنسانا كوا أمرو تند بيويست إنسان تزكي خوي بكا أجر رازقو بي أبي بردوام لخزمتي كلامي خوي قربي بتدبر تيجيشنيكي تواو إنجا أجر مجاهدي نفسي خوي كر أو بنديا وكاري بيكر بو قرآن خويندني نال من التزكية أوفر نصيب باشترين وزورترين تزكي نفسي بنصيب أبي بهوي أو رحمتي كخوي پەروەردگار داي بزاند وبوسر دڵەکانە داواکەین لە الله سبحانه وتعالى برحمتي خوي لا رحمة هداية وشفاء قرآن ببشمانك قرآن بك بشفاء شهوات وشبهات من پەروەردگار نفسي بيسمان بو قرآن باكر. اللهم إنا نسألك أن تحيي قلوبنا بالقرآن، اللهم اجعلنا من أهل القرآن يا رب العالمين، اللهم انفعنا به وارفعنا به يا أرحم الراحمين. بارك الله لي ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بما فيه من الآيات والذكر الحكيم. أقول قولي هذا أستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم، وآخر دعوانا الحمد لله رب العالمين.